ناي باولس ملقتي نا فيلمون باولس نزحت صار زخونت ملقتي زصحافو ناي قلاصياس ملقتي اب صحافو لغزيو مخنياتو فيلمون ابت زمن كاب زنبرو كبرتي خوينو اب ناي قلاصياس بيتكريستيان امان خوينو ابال زنبرسب عرك باولس ايو إذا ملقتي فيلمونا اب مصحف قدس كابتن سلسته ناي ولقي ملقتيا روماويان غريكاويان كمون ايهود بهلوم شجرن كبدتن نيرو ايو كم حبرتسب سبات اب غزون وي اب كابيم نخصنحو يوم زغلص نيرو اسبوت يكونوا انستي باروت يكونوا نصا زوصو حبتام كونه دخا ايهود كونه احزاب غريكاوي يكون سكيت بليال يكون صادق كريستوس نكلهم ايو كمون اب كلهم ايو نهيوت لواط حقي كتملكت ترئي دبدابي ناي فيلمونا ايا إذا دبدابي ناي فيلمونا باولس ولقاوي لمنا نحد باريا ايو زقرب نسدما اناسيموس زبحال باريا ايو اناسيموس اتباريا كابغويتو كم زهدمه هاديمو دما نابروم كم زمصه نباولس دما كم زرخبو باولس دما اتطعم بسرات وانجيل منغست እግዚአብሔር كم زمسكرلو كم زتقبله سلازي باولس نفيلمون بزعبا اناسيموس اندغنا زلو هيوت كم زفلطو اندغنا مليسو نابو يلوخا كم زلو كم باريا طراي زيكونس كم حو محرت كغبرلون كقبلن بطبب زمخرو زز حلفه مسناخل اب اناسيموس اب هيوتو زمصه حدش نجر سرقن طفاتن دحر حجي اب هيوتو كم زيهلون دحر داغيم بخريستوس حديخم زبل ايو تملختي زتصحف العلماء نفيلمون نتي كبو زهاده مباريا غزو اناسيموس يقرا قبللو نخامنن كم بخريستوس حاون نخقبلو اي تصحفو اتقند قال املقت فيلمون قطر 15 16 زل خوينو اتنسون شعو التفليكا من الباش نحوار من تكترخبو اي زخون دغيمسي كباريا زبلص منادا نايكن داي غدا ابزحون عخا بسغان بغويتان كم فقر حو كترخبو امبر كم باريا يكونن زان اشتو مصحف ناي سلام مقيرو صغان ملحاتن فصوم عميق بزخونه ناي كريستوس حيلن حقنيا كريستيانا وحبرت اب تغبار يا ترد انت عينت مسنخلات الله اب غزاخا اب غربيتكا اب بيت كريستيان كاب امنت احوات انت يفليكا حبتي تمرتي والقاونت زرئي سلطان بوتا كونتات كبري كم فيلمون እግዚአብሔር ጽዋዓካሎ ሕብረት ክደሊ ነቶም ከልከልቲ መናዳ ሓጹራትን ነፍርሶም ካብቶም ኣወዳትን ኣሓትን ብክርስቶስ ዝኾኑ ኣሕዋትና እዚ ዝረኣና የድሕር ባይታ ናይ መልእኽቲ ጳውሎስና ፊልሞን ኮይኑ ቁጽሪ 1 ጳውሎስ እስር ክርስቶስ ኢየሱስ ጢሞቴዎስ ወንሐውና ናብቲ ፍቁርን ማዓይትናን ፊልሞን ናብ አጵያ ሓብትናውን ናብቲ ምሳና ኮይኑ ዝዋጋ አርኪጶስ ከአናብታ አቤትካ ዘላ ማሕበርውን ካብ እግዚአብሔር አቦናን ካብ ጌታና ኢየሱስ ክርስቶስን ጸጋን ሰላምን ይውረድኩም ፍቅሪ ፊልሞን እምነቱን ቁጽሪ 4:7 አትሐዌ ልብቶም ቅዱሳን باخا سلازقسنه بتا فقرخا بزح حغوسن هداتن رخيبه امو اتن غويتانا يسوسن نكلهم قدسانن زلواخا فقرن امنتن مسمعكو نتي بكريستوس ابخاتكم زلو كل سناي نجر ان فلتكا تحبرت امنتكا منت كسلت اب صلوتي نذكركوها كل ساعه ناملاخي امسغن الله قطر الشمنته سلازي اتقبو كزكا بكريستوس يسوس بزح تبعت زلوني كنسيسي كمزا زلخوا انا باولس ارغيت حجون نا يسوس كريستوس اسر من تفقري اليه لمنك الله بزعباتي ام اوحي كوينا زولدكو ودي اناسيموس لمنك الله نسو قدم اي تقمكان حجنا ناخنا عيني تقمنا يمو نبخا مليسي الله كم لبي غيركا تقبلو أنس أقوى أبزي مقوحي سلوانجيل أبكنداخا كوينو من تخجلجلني نرأسي كترفو مدلقو نيري جناخ اتسناي جبريخا بفتاو امبر كم بقدي من تكيكون بزي فقاد كحنت أقوى كجبراي فتخون اتنسو نشعو تفليكا من الباش نحوار من تكترخو بإيزخون دقيمسي كباري زبالت منادانا أي كندي قدا أبزيحون أخا بسغان بقويتان كم فقر حاو كترخو امبر كم باري أي كونن مبارسي كم حاو اتريئن انتخون كاس كم نفسي غير كاتو أبولو
ግና ኸገለ በዲልካ ወይስ ተዓዲካ እንተኾይኑ ኣባይ ቁጸሮ ኣነ ጳውሎስ ብኢደይ ጸሓፍክዎ ርእስኻ እኳ በዓል ዕዳይ ኢኻ ከይብለካ ኣነ እፈድዮ እወ ኣተሓወየ ኣነ ካባኻ ብጐይታ እጠቐም ብክርስቶስ ንልበይ ኣቕስነለይ ሓለፋ እዚ ዝብለካ ዘለኹ ከም እትገብር ፈሊጠ ከም እትሰምዓኒ እውን ኣሚነ እየ እዚ ዝጸሓፍኩልካ ምስ ናይዚ እውን ብጸሎትኩም ኣነ ክወሃበኩም ተስፋ እገብር ኣለኹ እሞ ስፍራ ሓዘለይ ናይ መወዳእታ ሰላምታ ቁጽሪ 23 ኤጳፍራስ ብክርስቶስ ኢየሱስ መተኣሰርተይ ከምኡውን እቶም መዓይተይ ማሪቆስ አርስጥሮኮስ ዴማስ ሉቃስ ሰላም ይብሉኻ ኣለዉ ቁጽሪ 25 ጸጋ ጐይታና ኢየሱስ ክርስቶስ ምስ መንፈስኩም ይኹን ኣሜን